السلام عليكم أعزائي التلاميذ. اليوم إن شاء الله نحاول نديرو الدرس ديال إتيود أناليتيك دو ليسباس. بالنسبة لهذا الدرس هذا خاص بالتلاميذ الثانية بكالوريا، ممكن حتى تلاميذ السنة أولى بكالوريا علوم رياضية وعلوم جبرية ممكن يستافدو منه. غير هنا نلاحظو أنه كاين بعض الفقرات بالنسبة للتلاميذ ديال السنة الثانية بكالوريا علوم فيزيائية وعلوم الحياة والأرض، ما عندهمش شي فقرات هنا، ميمو الفقرات الأخرى اللي ما عندهمش هنا غنديرهم ان شاء الله بوحدهم. اذا نبداو على بركه الله. اول حاجه نشوفوا البلان، اول حاجه نشوفوا روبيراج اي كوردوني. اذا روبيراج لو مو جايه من روبير، اذا معلم. كولينياريتي دو دو فيكتور، كوبلاناريتي دو تخوا فيكتور. من بعد غنشوفوا ايتيد اناليتيك دين دروات دو ليسباس. اذا حنا ديجا درنا ليتيد اناليتيك ديال المستقيم في المستوى نو لو بلان. دابا غنشوفو ان شاء الله في ليسباس، غنشوفو ان معظم الخاصيات اللي عندي دابا ديجا درنا بحالهم في لو بلون في المستوى. اذا اش غنديرو دابا سو غنديرو برولونجمون ديالهم، التمديد ديال هاد الخاصيات. غنديرو ريبريزونطاسيون باراميتريك دين دروات، بوزيسيون غولاتيف يعني الوضع النسبي للتمثيل البارامتري للمستقيم، الوضع النسبي للمستقيمين بوزيسيون غولاتيف. ثم ننتقل الى ريبريزونطاسيون باراميتريك دان بلان، تمثيل بارامتري للمستوى. ايكواسيون كارتيزيان دان بلان، معادله ديكارتيه للمستوى. من بعد نشوف ان شاء الله بوزيسيون غولاتيف دو دو بلان، الوضع النسبي لجوج المستويين. واخيرا نختمو بوزيسيون غولاتيف دين دروات دين بلان. اذا اول حاجه هاد الفيديو غيكون شويه مختلف على الفيديوهات السابقين، على اساس لاحظوا ان لي ديفينيسيون هو الاول. علاش؟ باش ما نضيعوا شويه الوقت في الكتابه والفيديو ما يكونش طويل بزاف. اذا نبداو على بركه الله. ديفينيسيون سوا اي جي اي 4 فيكتور نون كوبلانير، اذا ثلاث متجهات، خلينا اي جي كا ثلاث متجهات غير مستوائيه دو ليسباس ديال الفضاء. اذا كنا ناخذو ملي كنا في المستوى كنا ناخذو جوج فيكتور اي جي، دابا عندي دو فيكتور كا باش نقدروا نخدموا في ليسباس. او ان بوان دو ليسباس لو كوادريبلي الرباعي او اي جي كا كونستيتي ان روبير دو ليسباس. هذا الرباعي او اي جي كا كيكون واحد معلم في الفا في الفضاء، ان روبير دو ليسباس. مانتنون سي اون نوت اي، اذا رمزنا نضع اي لو بوان اي تيل كو لو فيكتور او اي ايغال لو فيكتور بيتي اي جي tel que OG égale J et K tel que EK égale vecteur K. Maintenant, si les droites OI et OG et OK sont perpendiculaires, يعني متعامدين مستقيم OI عمود على OG OG، c'est-à-dire perpendiculaires deux à deux متعامدين كل واحد متعامد آخر. Alors, في هذه الحالة, on dit que OI J K est un repère orthogonal، يعني معلم متعامد. De plus, là, quand on a dans mon tâche, la norme du vecteur i égale la norme du vecteur g égale la norme du vecteur k égale à 1, alors on dit que le repère OIJK, est un repère orthonormal. On dit orthonormal ou bien orthonormé. غالب الخاصيات اللي غنخدمو بهم ان شاء الله يكونوا دون زان روبير اورتو نورمي. ناخذ واحد ديكزامبل هنا، سواء ان كيب ا بي سي دي او اف جي اش، خدينا واحد المكعب ا بي سي دي او اف جي اش، نلاحظ ان لي بوان دي ا سي اي او سون نون كومبلانير، يعني غير مستوائيه بمعنى لا تنتمي لنفس المستوى. اذا دونك لي فيكتور دي ا دي سي اي دي او ne sont pas coplanaires. Idem, comme elles sont non coplanaires, idem, on peut dire que là, on peut dire qu'elles ont D, DA, DC et DE constituent un repère de l'espace. On peut dire donc D, DA, DC
IDE constitue un repère de l'espace. إذن هذا مثال دان ربار. دابا نحاولوا نشوفوا الخاصيات اللي ديجا درناهم في المستوى، مثلا إحداثية متجهة، إحداثية نقطة، مسافة نقطتين، اكسيتيرا. إذن نحاولوا نديروا دابا واحد البروبريتي، بروبريتي إذن غارد عليكم، ممكن في أي حاجة ما فهمتوهاش ممكن تستعملوا لي كومونتير. De plus, si définition ou un exemple, vous pouvez sur la vidéo comme d'habitude, ou vous pouvez l'exemple, ou vous pouvez vous faire. Et donc, propriété, un afdo, bon, soit O, I, J, K, un repère. De l'espace. On a un repère de l'espace et on prend soit deux points A, le point, bien sûr, qui n'a fait l'espace, le plan kangolo, le point A d'abscisse XA et d'ordonnée YA. D'abord, il y a la côte, il y a une sourdienne, il y a ZA et B. Bien sûr, de coordonnées XB, YB, ZB. Et donc, mon qui est tout bien séparé, elle est le متجهة AB, ou bien il est le متجهة AB. On a secteur AB, et qu'on est le متجهة bien séparé par des niveaux XB moins XA, YB moins YA. Et ZB moins Z moins Z. إذن ممكن أيضا نتحدث عن منتصف قطعة سي سي إي لو ميليو AB, du segment AB, et on monte à sa tête à AB. Alors, mon kin m'hinaya, j'ai mis un jour pour vos pères. C'est le milieu de AB, alors. Le point I, نقطة I, إحداثية ديالها هي XA بنفس الطريقة plus XB sur 2 YB plus YA sur 2 et ZA plus ZB sur 2. فهمنا بحال YA plus YB ou bien YB plus YA. نجم تبادلي. De plus, si on a si, là, quand on a juste des vecteurs, puis maintenant on a les coordonnées x, y, z et v, bien sûr, on a les coordonnées x prime, y prime, z prime, alors, on peut faire le même de l'homogénéité, u plus v. إذا المجموع ديال المتجهتين لا صوم دو فيكتور حتى هو غيكون عبارة عن متجهة لي كوردوني ديالهم هما x plus x prime y plus y prime z plus z prime. إذا نحاول ناخذ واحد المثال هنايا، مثال example نستعملو المعلم اللي عندنا. إذن اعتبرنا الغبار D D A D C D E. إذن لو بوان D اكزومبل
On a le point D, بما أن هي أصل المعلم، إذا غيكونوا الكوردوني ديالهم هما 0, 0, 0. لو بوان A، لاحظوا أن لو بوان A كتنتمي لنا للمحور الأفاصي اللي هو لاكس دي زيكس، غيكونوا لي كوردوني ديالها هما 1، بيان سور، لوردوني إيكال 0، إي لا كوت إيكال 0. لو بوان C، لا ميم مانيير، غيكون عندها 0، X، Y غيكون عندها 1. Z de la même manière icon 0 E les coordonnées de l'icon 0 0 et 1 donc on peut parler de la vecteur AE vecteur AE les coordonnées de l'icon O nous parlons A il y a XO moins XA 0 moins 1 il y a moins 1, 0, moins 0, c'est 0, et 1, moins 0, c'est 1. De la même manière, maintenant, c'est pareil, mon quinte, c'est toi le vecteur, DC, vecteur DC, les coordonnées de l'homme avec XC moins XD. Vecteur DC, les coordonnées de l'homme, les coordonnées du point C, puisque D est l'originaire de point A. Nous avons un AC, c'est mieux. Ou bien PC, vecteur PC. Le point BNA, AC les coordonnées de là, moins XC 0 moins 1, c'est moins 1. On a 1 moins 0, c'est 1. De la même manière, 0 moins 0, c'est 0. Donc les coordonnées du vecteur AC, on a moins 1, 1, 0. Alors, on peut parler de la vecteur AE plus vecteur AAC. Nous avons les coordonnées de l'homme. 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 Nous avons دلنا في الخاصية عفوا ممكن أيضا نتحدث على ضرب متجهة في عدد حقيقي مثلا A قد نزيدو هنا A مثلا ألفا U متجهة ألفا U لي كوردوني ديالنا يكون هو ألفا X ألفا Y ألفا Z ناخذ مثال هنا مثلا تحدثنا على متجهة 3 أس متجهة 3 AC شايكونوا لي كوردوني ديالهم هما 3 فوا موانز 1 هي موان 3 3 فوا 1 هي 3 و 3 فوا 0 هي 0 إذن هذا هو المثال إذن دابا نقدروا نديروا بروبريتي نيميرو 2 بروبريتي 2 بروبريتي 2 un ardo soit O I J K un repère orthonormé. L'ardo معلم متعامد ممنظم orthonormé ou bien orthonormal. Soit A pour coordonnées X A, Y A, Z A.
et b xb yb zb. Alors فهاد الحالة بحكم عندنا الغوبير اورتونومي ممكن تحطو على المسافة AB لا ديستونس AB. شناهي لا ديستونس AB؟ هو لا نور دو فيكتور AB اللي هو كيساوي لنا غاسين كاري XB موان XA او كاري بلوس YB موان YA او كاري بلوس ZB موان ZA او كاري. اذا لاحظوا معايا هنا بالنسبه لينا هنا في هذه الحاله ملي كنا في المستوى كانت عندنا زد ايكال زيرو. اذا اكس كتكون عندنا اكس بي موا اكس ا ايكغيك بي موا ايكغيك ا. هنا عندنا لاحظوا عندنا على بويسونس 2 يعني او كاري. اذا واخا ندير اكس بي موا اكس ا هي اكس ا موا اكس بي. باغ كونتخ في لي كوردوني دان فيكتور خصني ضروري اكس بي موا اكس ا ايكغيك بي موا ايكغيك ا. De plus, en général, d'une manière, si on a vecteur U, les coordonnées de la homa X, Y, Z, alors, c'est finalement la norme du vecteur AB égale racine carrée X à la puissance 2 plus Y à la puissance 2 plus Z à la puissance 2. إذن ناخذ واحد المثال اكزامبل هاد الفقره هذه كنلاحظوا اننا فايتين التلام دابا كتقولوا مع راسكم ان هاد لي زانفورماسيون ديجا كتعرفوهم طبيعه الحال كتعرفوهم. شنو وقع؟ فقط زدنا هنا الانسوب اللي هو زد. اكزامبل سوا ا كوبين 2 موان 3 4 point B, donné 4, 0, moins 1, alors on va trouver les coordonnées du vecteur AB, on va calculer de plus la distance AB, et on va trouver les coordonnées du milieu du segment AB. On a AB, coordonnées XB moins XA, c'est 4 moins 2, 0 moins moins 3, c'est 3, ici moins 1, moins 4. Donc, AB, aux coordonnées 4 moins 2, c'est 2, 3 et moins 5. Et bien, donc, on a une distance AB. De plus, on a la distance AB. Voilà, non? اي منظم المتجهة AB وهذا كيساوينا هو غاسين كاري. نا ديجا تخوفي X AB Y AB Z AB هي 2 على بويسونس 2 بلس 3 على بويسونس 2 بلس موان 5 على بويسونس 2. دي المسافة خصها تخرج دائما مو جاب بحالة لا خرجتنا صعيبة او شي حاجة خصنا نشوفو نعاودو لي كالكيل مرة كنا درنا شي خطأ. الوغ هنا عندنا 4 زائد 9 زائد 25 اذا شحال كيساوينا هنا جذر مربع عندنا 25 كيساوي 20 اذا 38. دو لا ديستونس AB ايغال ا 5 كاري 38. Maintenant, si I, n'achdine I, si I, le milieu
segment AB. Mon chassam qu'est-ce AB. Alors, les coordonnées de vecteur AP, les coordonnées de I, alors I, je peux maintenant les coordonnées de AOLA. Nastareka, XB plus XA, XB plus A, si 2 plus 4 sur 2, 0 moins 3, et moins 1 plus 4, il y a 4 moins 1. Donc, le point I a pour coordonnées 6 sur 2 sur 3, moins 3 sur 2, si 4 moins 1 sur 3, 3 sur 2. Tu as donc les propriétés de l'idrna. Et donc, inch'Allah, nous allons voir la fakra tania, les colinéarité de deux vecteurs, les estiqamiyat, moutajihatay. بالنسبة لهذه الاستقامية المتجهتين ديجا شناها في المستوى، إذا دابا نحاولو نشوفوها في الفضاء. إذا دابا نديرو بوتي دو كونديسيون، يعني شنو هو الشرط؟ كونديسيون دو كولينياريتي de deux vecteurs. شرط استقامية متجهتين. إذا حنا كنعرفو أننا نقول أن المتجهتين U و V مستقيمتين. On dit que U و V sont collinaires. S'il existe, إذا وجد, s'il existe un cas parti à R, نلقينا واحد الكا tel que U égale à K V ou bien V égale à K, K. Donc, c'est ça, chaque séquamia. Donc, on va voir, là, on va essayer de voir, séquamia, en utilisant l'étude analytique, mais maintenant, en utilisant les coordonnées de I, I de V. Donc, on va voir directement propriété, propriété, il faut qu'on se mette d'accord. Nisbadina daba inchallah, on khidmo daim les paragraphes li عندي كاملين يكونوا dans un repère OIJ. Idan on nakhdou soit U coordonnées X, Y, Z et V. Donc X prime, Y prime, Z prime deux vecteurs de l'espace, deux vecteurs. Et donc, il faut que je dise que U, V sont collinaires. On dit que U et V sont collinéaires UV sont collinéaires si et seulement si d'ailleurs on va partir de Kana si et seulement si Hadli Dernaf le Sana Oula ce qu'on appelle les déterminants les Mouhadidat Hidal si et seulement si Hadna Had Mouhadida Hadi les X prime, Y prime, X, Y. Il y a par définition un autre terme de la chaîne, il y a X prime, Y, moins X, Y prime, égale à 0. Yani, les sous-déterminants ou bien les déterminants extraits
sont nuls, qui sont au cercle. Et donc, si seulement si, elle détermine que c'est au cercle, détermine au tania, les y a, y prime, z prime, y, z égale à 0. Et de la même manière, x prime, y prime, x prime, z prime plutôt, x, z égale à 0. Donc, qu'est-ce que vous avez de propriété? On a les deux vecteurs u, v seront collinéaires, avec un nombre stérilien, laquelle j'ai de la quantité que ça vaut 0, ou j'ai de la quantité aussi que ça vaut 0, ou j'ai de la quantité que ça vaut 0. Et donc, on va essayer de faire l'exemple là, pour bien comprendre. On va faire l'exemple là. Exemple. اذا بعد ما نديرو ليكزومبل نشوفو الطريقه كيفاش نديرو نعقلو على هاد لي ديتيرمينون هادو اكزومبل بون ناخذ واحد دو فيكتور هنا دو فيكتور كيلكون نشوفو سوا اي مثلا لو فيكتور لي عندها لي كوردوني ديالها 2 موانز 4 اي في عندها لي كوردوني ديالها 4 و 2 و 8 اذا شحال نحاولوا نشوفوا دابا اون فا سافوار اسكو هاد لي دو فيكتور سون كولينيير او نو اذا قلنا باش يكونوا كولينيير خاص الفو خصهم بثلاثه يساويو صفر هاد لي سو ديتيرمينون خصهم يساويو صفر اذا باش ما يكونوش النفي ديال النفي ديال هاد العباره هادي لا نيغاسيون ديالها هي إيه سيفي باش يكونوا لي دو فيكتور نون كولينيير إيه سيفي باش تكون وحده فيهم على الاقل تخالف صفر اذا باش يكونوا كولينيير خاصهم بثلاثه يساويو صفر ولكن باش يكونوا نون كولينيير إيه سيفي باش تكون وحده فيهم تخالف صفر اذا غنديروا هنا ريبونس ريبونس دونك كيسك اون فاف غنحاولوا نحسبوا هادشي اللي عندنا هنا نحسبو قلنا غنديرو اكس بريم يغيك بريم الوغ هي عندنا هنا 4 موان 2 2 موان 1 يغيك بريم موان 2 8 اي موان 1 4 troisième, maintenant, x prime, z prime, alors 4, 8, i2, 4. إذا حنا ما نحسبوش بدقة في ثلاثة، غنبداو نحسبو وحدة بوحدة، في حالة لقينا وحدة فيهم على الأقل تخالف صفر، بلا ما نكملو الحساب، أون بو ليدوير فاسيلمون كو لي دو فيكتور نو سون با كولينيير، أي غير مستقيمتين، إذا شحال كتساوي قلنا هادي هي 4 في ناقص 1، 4 ناقص 1، ناقص ناقص جوج جوج الوغ شحال كتساوي هادي هي موان 4 بلس 4 إيكال أ 0 سي بيان الوغ إيسي سي 4 فوا موان 2 موان 8 فوا موان 1 الوغ سوسي إيكال كومبيان سي موان 8 بلس 8 إيكال أ 0 إيسي كيس كون أ سي 4 فوا 4 moins 2 fois 8, ceci égale 16, moins 16, égale à 0. Qu'est-ce qu'on remarque ici? On remarque facilement que les trois déterminants égale à 0. Alors, d'après ce qui précède, on peut définir d'où U et V sont collinéaires. Collinéaires. UV. Il y a l'exemple numéro 1.
Dis-moi exemple 2. D'abord, on a soit c'est la U dans les coordonnées de 1, 0, 2 et V facilement 0, 0, 4. Un chauffe-eau, est-ce que c'est des deux vecteurs collinéaires ou bien non? On peut voir facilement ça sans faire les calculs, mais on va essayer de pratiquer la propriété. On a réponse. Alors, premièrement, on a 1, 0, 0, 0, ceci égale 0 fois 1 moins 0 égale à 0. Ça devient, alors il faut continuer les calculs, c'est-à-dire 0, 2, 0, 4, alors ceci égale, c'est 0 fois 4 moins 0 fois 2, et ceci égale à 0. La troisième, 1, 2, 0, 4. Donc ceci égale 1 fois 4 moins 0 fois 2. Alors, égale à 4 moins 0. Ceci égale à 4. Alors, l'ahdo, on a qu'il y a l'oula qui t'aoui safar. T'aoui qui t'aoui safar. Idan l'ahdo, on a x, prévoit n'a qu'il y a l'oula qui إذا هنا لقينا الأولى صفر، الثانية صفر، ماشي نقول صافي الأولى خرجت صفر والثانية صفر، إذا الثالثة تخرج صفر. إذا إلفو تيرميني لي كالكول، إذا ها الثالثة خرجت لنا ديفيرون دو زيرو، بويسكو عندنا هذي خرجت لنا 1 2 0 4 إيكا ديفيرون دو زيرو، دونك U V ne sont pas collinéaires. Ne sont pas collinéaires. في الفقرة الماجية إن شاء الله نشوفو كوبلاريتي دو 3 فيكتور أي استوائية ثلاث متجهات. هادشي كامل عنديروه في الفضاء إن شاء الله.